مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في هذا الدرس الجديد. أولا قبل أن أبدأ الدرس سأطرح عليكم سؤال. إذن السؤال هو: أي لون تختار لسيارتك؟ Quelle couleur choisir pour ta voiture؟ إذن حاولوا أن تجيبوني عن هذا السؤال. Quelle couleur choisir pour ta voiture؟ أي لون تختار لسيارتك؟ يمكن أن تكتب مثلا باللغة الفرنسية: اللون الذي أختاره لسيارتي هو مثلا الأحمر، الأخضر، الأصفر. حاولوا أن تكتبوا بهذه الطريقة. إذن في هذا الدرس سأحاول تصريف دير ولير وإكخير، يقول، يقرأ، يكتب، إلى مجموعة من الأزمنة وبطرق مختلفة، وسأركب جمل متداولة كثيرا، أي جمل ستسهل عليكم التكلم باللغة الفرنسية. فقط تابعوا معي هذا الدرس. إذن هذا الدرس ضمن قائمة la conjugaison française، الصرف والتحويل في الفرنسية، الدرس 26. إذن في هذا الدرس ستحاولوا أن تساعدوني لإنشاء الدرس. إذن مثلا سأستعمل الفعل دير. دير يقول. إذا أردت أن أقول أنا أقول الحقيقة باللغة الفرنسية، إذا أردت أن تقول أنت أو أردت أن تقولي أنت، أنا أقول الحقيقة. إذن حاول أن تقول باللغة الفرنسية أنا أقول الحقيقة، أو اكتبها في مذكرة أو اكتبها في التعليق. دع بوز واكتب ما أقوله. إذن أنا أقول الحقيقة. أنا je أقول دي la vérité، الحقيقة la vérité. إذن حاولوا أن تركزوا معي. إذن je dis la vérité. دائما نتكلم عن الحاضر le présent. نحن دائما في صدد شرح la conjugaison، الصرف والتحويل، ونتكلم هنا عن الحاضر. je dis la vérité، أنا أقول الحقيقة. إذن أنا أقول الحقيقة je dis la vérité. حسنا. إذن إذا أردت أنت مثلا أو أردت أنت مثلا أن تقولي لي أنني أقول الحقيقة، إذن أنت أو أنت ستقولين أنت تقول الحقيقة، تخاطبونني أنا. أنت تقول الحقيقة وأقولها الآن، تتكلمون عن الآن ليس الماضي أو الحاضر. ستقولين أو ستقول tu dis la vérité، أنت تقول الحقيقة. إذن هنا نتكلم عن الحاضر، وسنتكلم عن الماضي والمستقبل. إذن أردت أو أردت أن تقولي هو يقول الحقيقة، ستقولين il dit la vérité. il dit، عندما نريد أن نكتب il dit سنضيف t. il dit هو. ولكن إذا أردنا أن نتكلم عن هي، أردت أن تقولي مثلا هي، أو أردت أن تقول هي تقول الحقيقة، سنقول elle وليس il. elle dit la vérité. elle dit la vérité. إذا أردت أن أقول نحن نقول الحقيقة، أو أردت أن تقولي أنت نحن نقول الحقيقة، يمكن أن نقول nous disons la vérité. نضيف s o n s. إذا أردت أن تقولي أو أردت أن تقول أنتم تقولون الحقيقة، يعني تتكلمون مع الآخرين. vous dites نضيف t e s. vous dites la vérité. إذن هنا نتكلم، أحاول تكبير فقط الصورة. إذن vous dites la vérité، أنتم تقولون الحقيقة. ils disent la vérité، هم. إذن إذا أردت أو أردت أن تقولي أو أردت أن تقول هم يقولون الحقيقة، ستقول ils disent la vérité، هم يقولون الحقيقة. ils disent
la vérité. Ils disent la vérité. إذن هنا تكلمنا عن أقول، تقول، يقول، نقول، تقولون، يقولون. إذن أنتم الآن تستطيعون أن تقولوا مثلا أنا أقول أو أنت تقول أو هو يقول. الآن يمكنكم أن تقولوا مثلا أنا أقول العكس. قلها باللغة الفرنسية. أنا أقول العكس. أنا أقول العكس. إذن je dis le contraire. Je dis le contraire. قبل أن نمر إلى الاحتراف يجب أن تضبطوا القواعد الأولى. contraire. لن نمر إلى الاحتراف قبل أن تضبطوا القواعد الأولى. أقولها وأعيدها. إذن أقول العكس. أنا أقول العكس. Je dis la vérité. Je dis le contraire. إذن قل ما شئت. فقط حاول أن تكتب الفعل دي وتقوم بتصريفه إلى الحاضر. ولكن إذا أردت أن أقول مثلا قلت العكس ليس الآن. أنا الآن أقول العكس. هنا سأستعمل le passé composé لأقول قلت العكس أو قلت الحقيقة. j'ai dit. إذن j'ai dit. لاحظوا معي j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. C'est la conjugaison du verbe avoir au présent. وتصريف الفعل يملك avoir. avoir إلى الحاضر. وهنا يسمى l'auxiliaire المساعد عندما نستعمله في passé composé. إذن دي ستبقى على حالها. إذا أردت أن أقول لقد قلت في الماضي لقد قلت j'ai dit le contraire. إذا أردت أن أقول لقد قلت أنت أو لقد قلت أنت في الماضي أو قلت أنت في الماضي أتكلم معك أنت أو أنت وأقول لك لقد قلت في الماضي أو لقد قلت في الماضي. tu as dit. tu as dit. tu as dit le contraire. لقد قلت أو لقد قلت. هنا أتكلم عن الماضي وليس الحاضر. إذا أردت أن أقول لقد قال il a dit. قال هو. il a dit. قال هو. قالت هي. elle a dit. il a dit بالنسبة للمذكر و elle a dit بالنسبة للمؤنث. elle a dit le contraire. يمكن أن نقول لقد قلنا أنا وأنت أو أنا وأنت. مثلا قلنا moi et كريمة مثلا. moi et فاطمة مثلا. أو moi et ياسين أو يونس أو. إذن nous avons dit. nous avons dit. nous avons dit. لاحظوا أنني أغير هنا. أتكلم عن le passé composé وأتكلم عن الماضي عندما أريد أن أتكلم عن الماضي أو أقول مثلا لقد قلنا سأقول nous avons dit. لقد قلتم أتكلم معك أنت وهي أو أنت وهو أو أنت وهو. لقد قلتم. vous avez dit le contraire. vous avez dit le contraire. vous avez dit le contraire. لقد قلتم العكس. vous avez dit le contraire. لقد قلتم العكس. هم قالوا. كريمة، فاطمة، سعيد، يونس. هم ils ont dit. ils ont dit. هم قالوا. ils ont dit la vérité. أو هن قلنا. جمع المؤنث السالم فقط. السالم ندى، كريمة، فاطمة، سعيدة ولا يوجد أي مذكر. وبالنسبة لإيل التي هي أمامكم يمكن أن يكون المذكر والمؤنث جمع أو يمكن أن يكون المذكر لوحده. إذن سنتكلم عن ils ont dit le contraire. ستتعلمون الأساسيات. حاولوا أن تشاهدوا معي الفيديوهات وستتعلمون الأساسيات.
ومن أراد مشاهدة الدروس السابقة فيكفيه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، أو الضغط على لا لونغ فرونسيز والضغط على بلاي ليست أو قوائم التشغيل، وسيجد جميع البرامج. إذا تكلمنا عن الماضي عموما، ولكن هناك ماضي قريب. هناك ماضي قريب ويسمى le passé récent، الماضي القريب le passé récent. إذا أردت أن أقول قلتم للتو، يعني قبل لحظات، قبل دقائق، قبل ثواني، قلتم أو قلت أنا، أو أنت تريد أن تقولي قلت، أو للتو أي بعد، قبل دقائق، قبل لحظات، ستقول je viens de dire. عندما أقول je viens de dire أنا أتكلم عن قبل ثواني قلت، قبل لحظات قلت. إذن أتكلم عن الماضي، ولكن الماضي القريب. إذن دير لن نغير دير، فقط سنغير الفعل venir. je viens, tu viens, il vient, nous venons, vous venez, il vient. إذن هنا نتكلم عن الفعل venir مصرف إلى الحاضر مع الفعل الذي أردنا تصريفه، سواء دير، مونجي، لير، écrire أو أي فعل آخر. يبقى الانفينيتيف لا نغير فيه أي شيء، يبقى في المصدر لا نغير فيه أي شيء. je viens de dire le contraire. أنا قلت للتو، أو قلت للتو العكس. je viens de dire le contraire. أسألك أنت وأسألك أنت. إذا أردت أن أقول قلت للتو، أنت قلت للتو العكس، ماذا سأقول؟ إذا حاولوا أن تكتبوا ما يمكنني أن أقوله. إذا أردت أن أقول قلت للتو tu viens de dire، إذا الجواب هو tu viens de dire، أي قلت للتو. tu viens de dire، قلت للتو. إذا أردت أن أقول قال للتو il vient de dire، قال للتو أي قال قبل لحظات. il vient de dire le contraire. il vient de dire le contraire. قال للتو العكس. il vient de dire le contraire. إذا أردت أن أقول مثلا هي، إذن il vient de dire سنضيف t مكان s. il vient de dire il vient de dire le contraire، إذن سنضيف t مكان s. ويمكن أن نقول هي elle vient de dire، elle vient de dire. إذن هي قالت للتو elle vient de dire le contraire. قالت للتو العكس. elle vient de dire le contraire. nous venons de dire، nous venons de dire le contraire. nous venons de dire le contraire. إذن من لاحظ الخطأ، أنا أنطق كلمة ولا أكتبها، وأردت أن ألاحظ هل ستلاحظون الخطأ أم لا. الخطأ هو أنني يجب أن أضيف de فقط، هذا لألاحظ هل أنتم تركزون في الدروس. حاولوا التركيز. أنا أنطق nous venons de dire، je viens de dire، وأنتم من لاحظ الخطأ فليكتب أنا لاحظت الخطأ، وليعلم أنه قد أتقن لا كونجيغيزون، لأنه علم أن الفعل دير مصرف إلى الحاضر، لا نضع فقط الفعل إلى المصدر ونقوم بتصريف الفعل venir إلى الحاضر أو le présent، نضيف de. إذن سأحاول أن أضع خط تحتها. إذن هذا هو الخطأ التي يقع فيه الجميع في التعليقات، ينسون de. وحاولت أن أقدم لكم le passé récent أي الماضي القريب بدون استعمال de، وأنطقها لكي لاحظها الجميع. إذن من لاحظها فليكتب أنا لاحظت الخطأ، وليعلم أنه تعلم لا كونجيغيزون، أي يلاحظ أخطاء لا كونجيغيزون. ومن لم يلاحظ فليكتب أنا لم ألاحظ، وسيتعلم إن شاء الله معنا. إذن nous venons de dire، إذن je viens de dire، tu viens de dire، il vient de dire، nous venons de dire، vous venez de dire، vous
venez, vous venez, EZ, de dire le contraire أو la vérité. Vous venez de dire أي قلتم للتو، أنتم قلتم للتو، هم قالوا للتو. Ils viennent de dire, ils viennent de dire la vérité أو ils viennent de dire le contraire. إذن هنا قمنا بتصريف الفعل dire إلى الحاضر وإلى الماضي المركب le passé composé. إذن le présent le passé composé le passé récent والماضي القريب. إذن إن كنا نتكلم مثلا عن شيء قريب فنستعمل الماضي القريب le passé récent. الآن سأستعمل le futur simple لكي أمر إلى lire وإكخير، وأنتم حاولوا أن تركزوا لكي تستفيدوا أكثر. فهذه الدروس بسيطة جدا. إذا تكلمنا عن الحاضر وتكلمنا عن الماضي بشقيه الباسي كومبوزي وأيضا le passé récent. الآن سأتكلم عن le futur simple، أي أردت أن أقول مثلا سأقول إذن في المستقبل وليس قلت. سأقول العكس، وليس قلت وليس أقول الآن، ليس قلت في الماضي وليس سأقول الآن. إذن هنا يمكنك أن تكتب سأقول العكس. الآن أكتب سأقول العكس باللغة الفرنسية، حاول، فمن الخطأ يتعلم الإنسان. إذن لاحظوا معي je dirai. إذن حذفت ووضعت ai، حذفت ووضعت ai. je dirai le contraire، je dirai la vérité. إذن سأقول العكس وسأقول الحقيقة. je dirai le contraire، je dirai la vérité. إذن سأقول أنا je dirai، ستقول أنت tu diras la vérité، tu diras la vérité. ستقول الحقيقة il dira la vérité، il dira. إذن سأحذف اس نضيف فقط a. il dira la vérité. سيقول العكس، هو سيقول العكس، il dira la vérité. nous dirons la vérité، nous dirons la vérité أو nous dirons le contraire، سنقول العكس وسنقول الحقيقة. nous dirons، vous direz la vérité أو vous direz le contraire، ستقولون العكس أو ستقولون الحقيقة. ils diront نضيف ONT، ils diront la vérité، سيقولون. إذن هنا أتكلم عن المستقبل، سيقولون الحقيقة، هم سيقولون الحقيقة أو هن سيقولن الحقيقة. elles diront le contraire أو elles diront la vérité، سيقولون الحقيقة أو سيقولون العكس. إذن قدمت لكم dire au présent dire au passé composé dire au passé récent dire au futur. إذن 4 أزمنة. الآن سأمر إلى الفعل lire يقرأ. سأقوم بتصريفه أيضا إلى مجموعة من الأزمنة. je lis le journal dans ma voiture. je lis le journal dans ma voiture. أقرأ الجريدة في سيارتي. إذن je lis أقرأ، je lis أقرأ le journal الجريدة dans ma voiture في سيارتي. إذن إذا أردت أو أردت أن تقولي أقرأ الجريدة في سيارتي ستقولين أو ستقول je lis le journal dans ma voiture. إذن
السؤال المطروح هو إذا أردت أن أقول مثلا أنت تقرأ أو أنت تقرأين، أنت تقرأ أو أنت تقرأين الجريدة في سيارتك، سأقول tu lis. Tu lis le journal dans ta voiture. Tu lis le journal dans ta voiture. تقرأ الجريدة في سيارتك. Tu lis le journal dans ta voiture. إذا لاحظوا سيارتي ما، سيارتك تا. هنا نتكلم عن الفعل lire, le verbe lire au présent. الفعل lire أو يقرأ مصرف إلى الحاضر. إذا il lit هو يقرأ، il lit نضيف الت مكان اس، نحذف اس ونضع الت. il lit le journal dans sa voiture. Dans sa voiture. Il lit le journal dans sa voiture. Nous lisons. Nous lisons. Nous lisons le journal dans notre أي سيارتنا notre voiture. Nous lisons le journal dans notre voiture. نقرأ الجريدة في سيارتنا. Vous lisez le journal dans votre voiture. Votre voiture. Vous lisez le journal dans votre voiture. إذا أردت أن أقول أنتم تقرؤون الجريدة في سيارتكم، أقول vous lisez le journal dans votre voiture. إذا أردت أن نقول هم يقرؤون، ils lisent le journal dans leur voiture. Leur voiture. إذن في سيارتهم. Ils lisent يقرؤون le journal الجريدة dans leur voiture في سيارتهم. Ils lisent le journal dans leur voiture. إذن هنا تكلمنا عن la conjugaison du verbe lire au présent تصريف الفعل lire إلى الحاضر، يعني نتكلم عن الآن. je lis أقرأ الآن، tu lis تقرأ الآن، il lit يقرأ الآن، nous lisons نقرأ الآن، vous lisez تقرؤون الآن، ils lisent يقرؤون الآن. إذن الآن سأمر إلى le passé composé، إلى الماضي المركب. سنتكلم عن الماضي المركب والماضي القريب. le passé récent. إذن دائما في le passé composé أو في الماضي المركب نضيف l'auxiliaire avoir أو l'auxiliaire être. إذن هنا l'auxiliaire avoir j'ai lu le journal dans ma voiture. J'ai lu le journal dans ma voiture. أقرأ الجريدة في سيارتي. J'ai lu le journal dans ma voiture. قرأت في الماضي، قرأت الجريدة في سيارتي. J'ai lu. إذا أردت أو أردت أن تقولي قرأت الجريدة في سيارتي، ستقولين أو ستقول J'ai lu le journal dans ma voiture. J'ai lu le journal dans ma voiture. وإذا أردت أو أردت أن تقولي قرأت أنت في الماضي، tu as lu le journal dans ta voiture. Tu as lu le journal dans ta voiture. أو قرأ هو، il a lu le journal. Il a lu le journal dans sa voiture. Il a lu le journal dans sa voiture. قرأ هو الجريدة في سيارته. Il a lu. إذن قرأ هو. هنا نتكلم عن le passé composé du verbe lire. أو elle a lu. أي قرأت هي. Elle a lu le journal dans sa voiture. قرأت هي الجريدة في سيارتها.
أو nous avons lu. نحن قرأنا. إذا أردنا أن نقول نحن قرأنا nous avons lu. Nous avons lu le journal dans notre voiture. في سيارتنا. Notre voiture. أو vous avez lu. Vous avez lu. Vous avez lu le journal dans votre voiture. Dans votre voiture. Vous avez lu le journal dans votre voiture. أي قرأتم الجريدة في سيارتكم. Ils ont lu. Ils ont lu le journal dans leur voiture. إذا lu بقيت على حالها. lu وهو يسمى participe passé. التصريف الثالث للفعل lire. و ils ont, j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. والauxiliaire avoir هو تصريف الفعل avoir إلى الحاضر ثم نضعه كauxiliaire. الآن سأمر إلى le passé récent الماضي القريب. قرأت للتو أي قرأت قبل لحظات، قرأت قبل دقائق. un livre مثلا كتاب. إذن نقول je viens وأؤكد أننا نضيف de، وهذا هو الخطأ الذي يسقط فيه مجموعة من الطلاب أو مجموعة من المتعلمين. إذن je viens de lire، je viens de lire le livre أو le journal أو أي شيء. إذن je viens de lire، ما يهمنا هو je viens de lire أي قرأت للتو، قرأت قبل لحظات، قرأت قبل دقائق. je viens de lire. tu viens de lire. tu viens de lire أي قرأت للتو أو قرأت قبل لحظات. tu viens de lire. إذا أردت أن تقول قرأت قبل لحظات أو قرأت للتو tu viens de lire. قرأ هو. إذا أردت أن تقول أو أردت أن تقولي قرأ هو للتو أو قبل لحظات il vient de lire. il vient de lire. لاحظوا أن de وليغ لا تتغير، فقط نغير le verbe venir au présent. je viens de lire, tu viens de lire, il vient de lire. nous venons de lire. nous venons de lire. nous venons de lire le journal أي قرأنا للتو الجريدة. nous venons de lire. vous venez de lire. vous venez de lire. EZ vous venez de lire. إذن فقط نقوم بتصريف الفعل venir إلى الحاضر. venez de lire. il vient de lire. il vient de lire أي قرأوا للتو، هم قرأوا للتو. إذا نتكلم عن الماضي القريب جدا. عندما أتكلم عن شيء أقوم به وهو قريب جدا. il vient de lire le journal. يمكن أن نقول أيضا سأقرأ، وأتكلم هنا عن المستقبل. سأقرأ كتابا. سأقرأ كتاب، أنا أتكلم عن المستقبل. إذا أردت أو أردت أن تقول سأقرأ كتاب ستقول je lirai. je lirai le journal. je lirai le livre مثلا. je lirai l'article. إذا سأقرأ الجريدة. أنا هنا أتكلم عن سأقرأ الجريدة. ستقرأ الجريدة. tu liras. tu liras le journal. tu liras le journal. ستقرأ الجريدة. il lira le journal. il lira سنحذف اس نترك فقط il lira le journal. سيقرأ الجريدة. nous lirons le journal. nous lirons le journal. سنقرأ الجريدة. nous lirons. vous lirez le journal. ستقرؤون الجريدة. vous lirez le journal.
دائما ستقرأ، سوف تفعل شيء مثلا في المستقبل. ils liront le journal، سيقرؤون الجريدة. ils liront le journal، سيقرؤون الجريدة. ils liront le journal. إذا أردت أن تقول أو أردت أن تقولي سيقرؤون هم الجريدة، ستقولين أو ستقول ils liront le journal. إذا هنا تكلمنا عن الحاضر والماضي المركب والماضي القريب، وأيضا تكلمنا عن المستقبل البسيط. الآن سأمر إلى écrire، وسأحاول أن لا أطيل. تكلمنا عن dire يقول، lire يقرأ. الآن سنتكلم عن يكتب écrire، يكتب. مثلا تريد أن تقول أكتب 3 جمل كل ساعة. j'écris 3 phrases. أتكلم هنا عن الحاضر. j'écris 3 phrases chaque heure. j'écris 3 phrases chaque heure. أكتب 3 جمل كل ساعة. إذن سأحاول تكبير الكتابة. إذن écrire يكتب. j'écris 3 phrases chaque heure. أكتب 3 جمل كل ساعة. j'écris أكتب. j'écris أكتب 3 phrases 3 جمل chaque heure كل ساعة. chaque heure كل ساعة. j'écris 3 phrases chaque heure. أكتب 3 جمل كل ساعة. هنا نتكلم عن الحاضر. أكتب الآن. إذا أردت أن تقولي أو أردت أن تقول أكتب الآن، ستقول j'écris. j'écris، وليس في الماضي وليس في المستقبل. تكتب أنت. tu écris 3 phrases chaque heure. يكتب هو. il écrit avec T. il écrit 3 phrases chaque heure. il écrit 3 phrases chaque heure. إذا أردت أن تقول أنتم أو أردت أن تقولي أنتم تكتبون أو نحن نكتب الآن. نحن nous écrivons 3 phrases chaque heure. نكتب 3 جمل في كل ساعة أو كل ساعة. إذن أنتم تكتبون vous écrivez vous écrivez 3 phrases chaque heure. إذا أردنا أن نقول هم يكتبون، سنقول ils écrivent. إذن نحاول أن نضع la liaison بين S و E. ils écrivent 3 phrases chaque heure. إذن هنا تكلمنا عن الحاضر. j'écris، tu écris، il écrit، nous écrivons، vous écrivez، ils écrivent. الآن سأمر إلى الماضي المركب، إلى الماضي le passé composé. وسأقول مثلا إذا أردت أن تقول كتبت في الماضي، سنستعمل l'auxiliaire avoir. j'ai écrit. الآن سأمر إلى الماضي المركب. إذا أردت أن أقول كتبت في الماضي، سأقول j'ai écrit. نغير فقط l'auxiliaire avoir. j'ai écrit كتبت. tu as écrit كتبت. tu as écrit كتبت. il a écrit كتب. il a écrit. nous avons écrit. vous avez écrit. ils ont écrit. نغير فقط l'auxiliaire avoir وتبقى écrit على حالها. إذن le passé composé نغير فقط l'auxiliaire avoir، ولو passé composé هو الماضي المركب. وإذا أردنا أن نتكلم عن كتبت للتو، كتبت قبل لحظات، كتبت قبل دقائق، إذن أتكلم عن شيء قمت به قبل لحظات، يعني قريب le passé récent، الماضي القريب. سأقول je viens d'écrire. de apostrophe écrire.
إذا الذي يتغير هنا هو je viens, tu viens, il vient. Je viens d'écrire كتبت للتو. Tu viens d'écrire كتبت للتو. Il vient d'écrire كتب للتو. Nous venons d'écrire كتبنا للتو. Vous venez d'écrire كتبتم للتو. Ils viennent d'écrire كتبوا للتو. إذا je viens, tu viens, il vient, nous venons, vous venez, ils viennent. وهو la conjugaison du verbe venir إلى الحاضر. ونضيف de. أضفنا هنا de. وعندما تلتقي voyelle e و e accent aigu أي النبرة التي فوق e نحذف e les deux ونضيف apostrophe. إذن je viens d'écrire وسيبقى d'écrire على حاله ونغير فقط je viens, tu viens, il vient, nous venons, vous venez, ils viennent. كتبت للتو je viens d'écrire. Tu viens d'écrire كتبت للتو. Il vient d'écrire كتب للتو. Nous venons d'écrire كتبنا للتو. Vous venez d'écrire كتبوا للتو. Ils viennent d'écrire كتبوا للتو أو كتبوا قبل لحظات. الآن سأمر إلى le futur simple أي المستقبل البسيط. في المستقبل البسيط نقول j'écrirai. نحذف أ ونضيف أي. j'écrirai. سأكتب. j'écrirai 3 phrases chaque heure. j'écrirai 3 phrases chaque heure. tu écriras. ستكتب. tu écriras. لاحظوا أن من يتغير هو نهاية écrirai écrira. إذا نهاية a i a s و a في il. إذا tu écriras 3 phrases chaque heure. إذا أردت أن تقول أو أردت أن تقولي ستكتب 3 جمل كل ساعة ستقول tu écriras 3 phrases chaque heure. il écrira سيكتب. il écrira سيكتب. il écrira 3 phrases chaque heure. سيكتب أو ستكتب هي elle écrira. elle écrira ستكتب هي. nous écrirons سنكتب نحن. nous écrirons نضيف ONS. nous écrirons 3 phrases chaque heure. vous écrirez. vous écrirez ستكتبون. vous écrirez 3 phrases chaque heure. ستكتبون 3 جمل كل ساعة. ils écriront. ils écriront نضيف ONT. سيكتبون. ils écriront سيكتبون 3 phrases chaque heure. 3 جمل كل ساعة. إذا قمت بتصريف الفعل dire ولير وإكخير. قمت بتصريف الأفعال يقول يقرأ يكتب إلى le présent الحاضر le passé composé الماضي المركب و le passé récent الماضي القريب وأيضا إلى le futur simple المستقبل البسيط. والسؤال الذي طرحته في أول الدرس هو quelle couleur choisir pour ta voiture. أي لون تختار لسيارتك مثلا في المستقبل أو السيارة التي تملكها. اكتب باللغة الفرنسية الجواب وأيضا باللغة العربية. وأريد أن أقول لكم أن هذه القناة هي عبارة عن مدرسة خاصة لتعلم اللغة الفرنسية مجانا. يمكنكم أن تجدوا برامج لتعلم اللغة الفرنسية سواء للأطفال. هناك برنامج تعلم اللغة الفرنسية للأطفال وبرنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط. حاولوا أن تتابعوا هذه البرامج وحاولوا أن تتعلموا بجدية وأيضا بتركيز. إذا ابدأوا من القواعد ثم الحوار ثم الجمل ثم القصص ثم النطق والسماع الصرف والتحويل. وأيضا هناك العديد من الدروس ستستفيدون أكثر وسيستفيد أيضا أبناؤكم. ويمكنكم الضغط على لا لونغ فرونسيز وستجدون قوائم تشغيل أو بلاي ليست اضغطوا عليها وحاولوا أن تتابعوا جميع البرامج موجودة في قوائم التشغيل. وشكرا لكم مشاهدينا الكرام والى لقائنا آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد
واضغط على جيم وشكرا لكم. واضغط على جيم وشكرا لكم. واضغط على جيم وشكرا لكم.